Salam alaikum. Alors, une petite mise au point à le coronavirus. Le coronavirus, c'est des ضجة وداير حالة وراق كبير un peu partout. Donc, on va rendre de la vidéo. Je t'entends quelques informations puisque عندي في السيرفيس ils m'ont confié la responsabilité في l'hôpital. عندي tout un service تحد des patients corona. وانا نسكرب بهم على l'équipe تاعي كاين à peu près 20 patients qui sont hospitalisés. Bon, coronavirus pourquoi? C'est un virus qui a les virus تاع la grippe, qui a les autres virus. Le coronavirus, c'est une famille de virus parce que comme une couronne. Le Covid-19, c'est un virus, une famille qui a une couronne, c'est le coronavirus. Alors, il est dangereux. Il est dangereux parce que c'est un nouveau virus. Le corps donc on n'a pas assez d'immunité pour se défendre contre le virus. Ou parce qu'il y a des blkhaf. Contrairement à la grippe, par exemple. La grippe, par exemple, qui a la grippe en contact avec vous, il lui faut parfois une semaine, 10 jours, باش يعديك. هذا au bout de 2-3 jours يقدر يعدي الناس. Donc le problème c'est que الناس كامل طيح مريضة en même temps, والناس كامل تروح les hôpitaux, où les hôpitaux ils vont se retrouver dépassés. واش صرا في الطليان. كي les hôpitaux الناس كاع الغاشي يجي كبير ils sont dépassés. كاين لي غراف نسبة قليلة تاع لي غراف والاخرين ماشي غراف. بصح comme tout le monde vient en même temps, les hôpitaux ما يقدروش ياخذوا en charge هاد لي باسون غراف en même temps. الماتيريال ما يكفيهمش. في الطليان لحقوا وين واحد 70 سنه واحد 35 سنه ياخذوا تاع 65 سنه باسكو خلصوا الماشينات تاع هذيك لانتوباسيون. نعاود نولي من بعد نقول لكم هادوما لي باسون غراف كاس كي بريزونت. بيان. كيفاش يعدي؟ يعدي par les gouttelettes de salive. لازم vraiment la personne تكون قدامك. احنا نقولوا 1 متر اللي هي جينيرالمون 50 سنتيمتر باش واحد كي يهضر تروح الكتله تاع البزاق من فمك لفمو فريمون 1 متر شغل يبزق لك في وجهك. دونك لازم فريمون يكون قريب. دونك الواحد باش ياخذ الاحتياط تاعو يتبعد غير شويه على لا بيرسون. يفو سافوار كان الفيروس ما يقدرش يسيركولي وحده في الهواء. حنا هي اللي اون لي بيرمي دو سيركولي. العبد اللي بيرمي دو سيركولي من واحد لواحد. Le virus, il ne peut pas circuler tout seul. Alors, je dis, il y a la transmission interhumaine. Donc, il y a des, soit par les gouttelettes de l'ibzaq, soit qui a le virus, il touche un peu partout, il touche avec le modrab. Bien. Donc, la période de la contagion, à quel moment le virus peut يعديك? Souvent, imaginons, أنا عندي le virus, 24 ساعة من قبل نكون contagieux, ومن بعد عندي 3 ولا 4 جور ابري وين نكون كونتاجيو. تسمى هذاك الفيروس يكون تالمون قوي في الكور تاعي يعيطوا لها لا شارج فيرال. كي يكون قوي في الكور تاعي تما وين نقدر نعدي. بصح من بعد او بو دابين اون سيمين هذاك الفيروس هذاك يطفى خلاص في الكور تاع بنادم. ولا بيرسون ميم سي لا كونتراكتي الفيروس ان ني بلو كونتاجيوز ما تقدرش تعدي خلاص باسكو هذاك الفيروس هذاك في ذاتها خلاص راهو طفى راهو برد. علاش نقولوا للناس نقول لهم نديروهم اون ايزولمون باش ما يعديوش. مي او بو دون سيمين هذيك تاع 15 جور انا عاودنا اون لا ريفي كيما قال الاخر. او بو دون سيمين لا بيرسون ني بلو كونتاجيوز و elle peut recirculer normalement. Bien. Alors, parmi les moyens اللي داروهم actuellement c'est نحبسوا هاد لا كونتاجيون من واحد لواحد. كيفاش نديرو؟ دونك اون دوموند aux gens de rester chez eux باسكو الناس كي تتلاقى بيناتها الفيروس يمشي من واحد لواحد ومن بعد دي ميليي دو بيرسون يتقاسوا. Parmi les personnes il y a des personnes fragiles, ils seront gravement malades. Donc, imaginez les malades, un exemple, on a comme une forêt, dans une forêt, qui fait des fois, tu vas creuser tout autour, elle ne peut pas tout au long de la forêt. Le virus, qui est en contact, نسيو كلنا عزلوهم باش ما يعدوش الناس الاخرين. على هذيك الناس قالوا قعدوا في دياركم باش الفيروس ما يمشيش. Voilà. Donc, les cas, de façon générale, il faut se rassurer. علاش il faut se rassurer? C'est un virus جديد والناس يعدي بالخف ويقيس الناس كامل. على هذيك وقعت ضجة كبيرة. ما هي en grosso modo 98% 98% des gens guérissent normalement. 98% هذه لازم نقولها لكم نعاود نقول لكم باسكو الرعب هذا اللي راهي الحاله والضجه بارتو صح سي كيلكو شوز دو سيريو ناخذوها او سيريو داكور. ومن بعد نقول لكم علاش لازم ناخذوها او سيريو بصح سي با كيلكو شوز دو دراماتيك كي فريكون
وين il y a eu des cas graves. Les cas graves اللي جاونا في السيرفيس عندي وفي لا réanimation, c'est des gens كان عندهم 58 ans 59 ans بصح ils avaient beaucoup d'antécédents. كان عندهم diabète ومرض القلب ولا عيانين ياخذوا دواوات وكلشي. On n'a pas vu des gens يعني qui étaient en parfait état de santé ولحقوا الحاله grave. مازال ما شفناهاش هذه en France. يعني pour rassurer un peu يعني tout le monde. C'est vraiment exceptionnel. 30 ans, ça n'existe pas, il n'y a pas eu de cas décrit de 30 ans. Donc, Derari sera, il n'y a aucun risque pour eux, ils sont juste porteurs du virus. D'accord? بصح الدراري الصغار هما يقدروا يعديو الجد ولا الجده باسكو يسون كونتاكت معاهم. علاش حبسوا المساعد؟ باسكو الدراري عندهم الفيروس يمشي فيهم et ils vont pas développer de symptômes. Donc, il est dangereux juste pour هذيك la population fragile. على هذيك حنا سكون دوموند aux gens دركا كي يجونا لوبيتال ميم يكون عنده الفيروس يكون عنده يقول لك راني نسعل وعندي لي كورباتور وعندي الحمى هذوما لي سين تاعو الحمى لي كورباتور والسعله كوم اون غريب با قويه ولا سبناه يريسبيري نورمالمون نقولوا روح للدار ما كان حتى مشكل باسكو على بالنا بلي هذا سي اون فورم بينين راح يبرا سيستيماتيكمون نشدو غير هذاك اللي الى اون ديفيكولتي دو ريسبيري ما يقدرش كاع يريسبيري هذاك نشدو واش نديروا له نعطيو له الاكسجين اون ريانيماسيون حتى ان شاء الله الكور تاعو il va récupérer. C'est pour ça كعطينا نصيحه باش ما ناخذوش لي زونتي انفلاماتوار. واحد اللي موالف ياخذ لي زونتي انفلاماتوار معليش هذاك لازم ما يحبسهمش لازم يكملهم هذاك الدواء تاعو اللي امبورطون اللي ياخذ لي كورتيكويد اللي ياخذ لي زونتي انفلاماتوار هذاك ما يحبسهمش يكملهم. بار كونتر واحد اللي تجي الحمى ياخذ لي زونتي انفلاماتوار il faut pas علاش كي تجينا هذا الفيروس هذا كي سي كي فا الكومباتر الكور تاعنا الكور تاعنا il va provoquer une inflammation وهذيك l'inflammation هي اللي elle va combattre le virus. لو كان تاخذوا ان انتي انفلاماتوار يبان تنقصوا لي موين دو ديفونس تاعكم على هذيك تاخذوا الباراسيتامول مي ما تاخذوش لي زونتي انفلاماتوار. Comment on va se protéger? On se protège نديروا لا سوليوشن هيدروالكوليك وواحد كي ما يلصقش في الناس هذا ما كان تقدروا تخرجوا تقدروا بو علي فير دي كورس مي الواحد برك ما يلصقش في الناس هذا ما كان ياخذ احتياط ياخذ مسافه صغيره ويدير لا سوليوشن هيدروالكوليك. وثانيا pour vous rassurer a priori كاع لي زيتود اللي لون كونفيرمي هذا الفيروس سور هاد لي اسباس هذوما كيما الطابله كيما الكراسه ما يعيش با بليس دو 3 heures. دونك ميم ولا واحد توشا عنده الفيروس وتوشا كاش مضرب ولا وتوشا كاش حاجه او بو دو 2 3 heures il va disparaître يعني سبونتانيمون. شي واحد يقعد يحك في دارو ليل ونهار وكلش سكيفو نيطوايو ديزانفيكتي سي لي بواني وين واحد يدخل الباب ولا هذا ما كان مي دو مومون كديروا لي سوليوشن فيكم وتاخذوا اون بوتيت ديستونس سا سوفي لارجمون. دونك على هذيك لا سيتوياسيون صح il faut la prendre au sérieux بصح il faut pas dramatiser aussi. ها من لونجلتير باغ اكزومبل قال لك حنا ما ناخذوا حتى الاحتياط نخليو كلش باش هاد الناس كاع يحكموا الفيروس ils seront immunisés comme un vaccin هكذا tout le monde est tranquille. بون فرنسا والجزائر كلش خداو هاد لا سيتوياسيون هذا باش يحبسوه باسكو الفيروس لازم يحبس شغل كي يطفيه ما تخليش يزيد يعدي وحده شغل يطفى سبونتانيمون. باغ اكزومبل نهضر على اصحاب القبه لي بلو فراجيل سي لي بارون. دونك كي تدخلوا لي تروحوا تشوفوهم ولا طلعوا عليهم il faut se frictionner les mains déjà ça ce sont hydroalcooliques d'accord ou honnêtement éviter l'islam parce que les plus fragiles dans tout ça c'est les parents. Il faut penser à une chose même si حنا la population هكذا تما moins de 60 ans ou la moins de 65 ans il y a quasiment pas de risque بصح il faut penser aux autres. قال انا باغ اكزومبل انايا اني دي فوا نخمم نروح للجامعه ولا ما نروحش ماشي نخاف عليا نخاف انا نحدي هذوك الشيوخ اللي راهم تما. دوك الواحد يفوكي لي هذا الريزونمون قال انا ان شاء الله ميم ولا قاسني سا سخا فون بينين 98% صار بصح ما لازمش نعدي واحد يكون فراجيل ميم ولا كان صغير وعنده بليزيور مالادي هذا فراجيل ولا اون بيرسون زاجي. دونك سي بور سا كيل فو ات برودون éviter l'islam pour momentanément parce que c'est l'islam le contact هو اللي يعدي. On peut ne pas avoir aucun symptôme. هذه لازم تعرفوها. On peut être un porteur sain. نقدر يكون عندي الفيروس وما عندي حتى سيمبتوم. نسلم على واحد نخمس مع واحد نعديه هو يجيوه لي سيمبتوم. دوك الواحد يفيتي يخمس يفيتي يسلم ياخذ ان بلون ديستونس ويمسح يديه ويعيش لو بلو نورمالمون بوسيبل. الفيروس ما راحش يصوتي 5 مترات لواحد لواحد وما راحش يمشي في الهواء من واحد لواحد. نو لو فيروس يمشي من عبد العبد. باش يمشي من عبد العبد لازم هاد العبد الناس يتقاسوا
ولا واحد البصقه تاعو تروح الفم الاخر. Donc il faut vraiment être proche. En dehors de ça, le virus ما يقدرش يقيسكم. Donc ça, il faut vraiment être rassuré. انا j'ai eu des cas في السيرفيس des infirmières مرضوا كلش. واش درنا؟ قال اوكي tu es positif ادخل لدارك. في الدار واش دير؟ البسها ماسك. دونك تلبس هي ماسك باش ما تعديش الاخرين، عايشه مع ولادها نورمالمون، تلبسها ماسك، تواسي في لا سوليسيون هيدرو الكوليك وتسنى. او بو دون سيمين اللي بلو كونتاجيوس لا ماجوريتي زون روبري الخدمه او بو دون سيمين. دونك باش نقول لكم باللي فوالا مي الحاله راهي ضجه كبيره باسكو يمشي بالخف، يعدي بالخف. ولو كان باغ اكزومبل نعطيكم ان اكزومبل، هاي لو كان ايماجيني يجيوك لوبيتال 100 واحد كاع مكسرين من يدهم. Tout le monde va être dépassé, le radiologue sera dépassé, le chirurgien sera dépassé, l'akhor sera dépassé. Donc, ça, il est banal. Mais il est grave parce que si il y a un دماغ de en charge, وما نقدرش نوبيروك au bout de 3 ولا 4 jours. هذا هو هذا الفيروس. هذا الفيروس le fait اللي عند الناس كامل والناس كامل تروح للوبيتال، et ben les hôpitaux sont dépassés pour les prendre en charge. على هذيك درك حنايا واش درنا؟ درنا une consultation عند باب السبيطار، même الناس عندهم الفيروس حنا on fait plus de tests. même على بالنا عنده الفيروس نشوفوه يقدر يسبيري نورمال روح للدار. Tu n'es pas grave. On a redoré les gens graves. Pour vous dire que c'est pas quelque chose de dramatique. Le cas est déjà grave. Le cas, on hospitalise tout le monde. Alors, on n'hospitalise pas tout le monde. On hospitalise rien. Vraiment, il est dans un cas extrême. Les médecins généralistes, là, 99% يردوهم le dialogue. Donc, pour vous dire que il faut prendre les choses au sérieux. الواحد لنفسه وsurtout الآخرين. D'accord? يعني il faut pas aussi dramatiser, il faut pas الواحد يدخل في واحد les trucs et tout ça parce que نقولها لكم ونعاود نقولها لكم c'est exceptionnel pour que les gens jeunes à moins de 65 ans ont été atteints de quelque chose de trop grave. Voilà, هذه je voulais absolument faire une mise au point. فوالا ولا عندكم دي كيستيون ولا فوالا مي راسوريفو. وثاني احنا مسلمين، الواحد يقرا اذاكر الصباح، يقرا اذاكر المساء، ويقرا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. يقرا هذه الخطرات الصباح، يقرا هذه الخطرات العشيه، وراه في ذمه الله. فوالا اللي كتبها ربي الواحد ما يبعد، بصح الواحد ياخذ الوقايه باش ما يأذيش نفسه وما يأذيش الناس الاخرين. فوالا دونك لو ريفلكس كو فو ديفي افوار بور فينير، دائما تدخلوا للدار فات لا سوليسيون هيدرو الكوليك. D'accord? Voilà. Ou les personnes âgées, évite le واحد يروح يسلم عليهم ولا pour ne pas les contaminer. Voilà. Mais أنايا personnellement مع الدراري je peux pas, je continue à être en contact avec eux وكلش الواحد ما يعزش روحو. Mais essayez les gens qui sont fragiles, essayez éviter هذوك les gens fragiles باش ما نعديوهمش. Voilà. Mais il faut vraiment être rassuré, il faut pas dramatiser, il faut pas الواحد كما يقولوا يضخم الحالة. Dis-le, mon dernier mot, 98% de chances des gens guérissent normalement de ça. 98% يبراو complètement sans aucune conséquence. Allez, salam alaikum. 1, 2, 3, vive l'Algérie.